tous. Voyons aujourd'hui les paroles rapportées, le style direct et le style indirect. Ce cours peut vous paraître difficile de prime abord, mais en lisant calmement et en suivant les exemples, vous verrez que beaucoup de notions sont simplement de la logique. Ce qu'il vous faut connaître en premier, ce sont les changements de temps. Il existe d'autres changements dont je ne parle pas pour ne pas surcharger ce cours déjà très long. Commençons par l'exemple numéro 1, le discours direct. Le ministre déclare le phénomène de la violence dans nos stades est inacceptable. Lorsque je rapporte les paroles fidèlement et sans modification, il est reconnaissable à la ponctuation utilisée, les deux points et les guillemets. يعني عندما ننقل خبر بطريقة مباشرة فإنه يتوجب علينا وضع النقاط والأقواس الصغيرة وبدون تغيير أو تحريف الكلام. هذا فيما يخص le discours direct. Bon. Quel que soit le style نروحوا le discours indirect. إذا حولنا هذه الجملة من direct إلى indirect نشوفوا التغيرات اللي رايحة تحدث. Le ministre déclare que la violence est inacceptable. Alors نشوفوا في المثال الأول عندنا خصائص تاع le style direct. هنا عندنا la proposition introductive هذا الجزء الأول. هذا نسميوه لا بروبوزيسيون انترودكتيف. علاش؟ لانها تحتوي على لو فيرب انترودكتور. نقدروا نقولوا له انترودكتور ولا نسموه لو فيرب دو بارول ولا ان فيرب انترودكتيف. اذا على هذه سمينا الجزء الاول لا بروبوزيسيون انترودكتيف. alors la deuxième partie هذه اللي هي هذه هنا نسميوها لو ميساج. الموضوع ولا هنا عندنا لو ميساج. عفوا شوفوا قلم آخر. الجملة اللي بين قوسين نسميوها لو ميساج. هذا في لو ستيل ديريكت. هذا لو ميساج وهذه لا بروبوزيسيون انترودكتيف. La proposition introductive كما شرحت لكم لأنها تحتوي على le verbe introducteur ولا introductif ولا le verbe de parole كما نحبوا نسميوها introductive. alors بالنسبة لتحويل هذه الجملة وعندنا أيضا هادو قلنا لي دو بوين وعندنا لي guillemets. كي نحولوا الجملة هذه إلى لو ديسكور انديريكت يعني إلى الغير مباشر. هنا الجزء الأول نسموه لا بروبوزيسيون برينسيبال. هذه لو مينيستر ديكلار نسميوها لا بروبوزيسيون برينسيبال. الحرف هذا اللي أضفناه ولازم نضيفوه لو مو هذا سوبوردونون نسميوه ان مو سوبوردونون ولا لو سوبوردونون. لو سوبوردونون هذا يكون حسب نوعية الجملة ماشي دايما كو. إذا هنايا سولون لو تيب دو لا فراز. وهذه لا بروبوزيسيون اللي كانت بين قوسين لا فيولونس اي اناكسبتابل هذه نسميوها بروبوزيسيون كومبليتيف. يعني من خلال الملاحظة فقط نعرفوا لو ستيل ديريكت ولو ستيل انديريكت. هذه في حالة ما إذا طرح السؤال ويقول لك حدد لو ستيل ديريكت أو لو ستيل انديريكت. لو ستيل ديريكت نعاود فيه لو فيرب انترودكتور عندنا نقطتين وعندنا لي غيومي. بالنسبة لو ديسكور انديريكت رايحة تحذف هذه النقاط وتحذف هذه الأقواس
ونربط بين الجملتين بان سوبوردونون. حنا اليوم رايحين نركزوا على لي فراز في لو بريزون اي لو فوتور فقط. alors تعود عندنا الجمله le discours indirect تولي le ministre déclare que la violence est inacceptable. donc واش نقولوا quel que soit le style direct ou la indirect, les paroles doivent être rapportées par des verbes introducteurs. يعني المقولة ولا الكلام يجب أن ينقل بواسطة أفعال الكلام. donc مثلا نعطيكم أمثلة comme le verbe dire, déclarer, répondre, annoncer, affirmer, demander إلى آخره. يعني الأفعال كثيرة قريناها في دروس سابقة. عندكم قال، أعلن، أجاب، سأل، طرح، أكد إلى آخره. نزيدو النقطة الثالثة. lorsqu'on passe du discours direct au discours indirect, les pronoms personnels et les possessifs ainsi que le ton peuvent être changés. يعني إذا انتقلنا من المباشر إلى غير المباشر فإن ضمائر الشخصية وضمائر الملكية وأزمنة الأفعال تتغير. نروح للأمثلة تاع اليوم. si le verbe introducteur est au présent هنا في الجملة الأولى le ministre déclare هذا الزمن c'est le présent. أو إذا كان في الفيتور كما في المثال الثاني le médecin déclarera هذا il est au futur. le verbe déclarer au futur. في هذه الحالتين يعني إذا كان si le verbe introducteur est au présent ou au futur du verbe au futur, le ton du verbe de la subordonnée reste inchangé. يعني الفعل تاع الجملة الثانية لا يتغير يبقى كما كان في الزمن اللي كان مصرف فيه. كما لاحظتوا هنا le phénomène de la violence dans nos stades est inacceptable. et c'est le verbe être au présent كي نحولوه le style indirect يبقى في نفس الزمن. نقولوا que la violence est inacceptable يعني ما تغيرش. بالنسبة للفيتور le médecin déclarera le patient va mieux. الطبيب أعلن أن المريض في حالة جيدة ولا تحسنت صحته. هنا لو ستيل ديريكت كما قلنا عندنا لي دو بوين عندنا لي غيومي دونك هذه سي لو ستيل ديريكت. إذا طلبوا منا تحويلها إلى لو ستيل انديريكت سهلة. الفعل الأول يبقى كيما راهو في الفيتور نخليه في الفيتور لو ميدسان ديكلارغا. قلنا مكان النقطتين والأقواس تحذف نضع في مكانها لو سوبوردونون كو. يعني ربطنا بين لا بروبوزيسيون الأولى ولا دوزيام بروبوزيسيون بان سوبوردونون اللي هو كو. alors le patient va mieux هنا عندنا الفعل مصرف في الحاضر إذن الجملة الفعل يبقى نفسه تبقى va mieux. شكرا للمتابعة. هذا الجزء الأول من الدرس. نشوفوا أمثلة أخرى من أزمنة أخرى في فيديوهات أخرى وسأترك لكم تمارين في صندوق الوصف. bon courage et merci.